صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب. پيارا مسلمان ڀائرو! جن جن الله سان محبت ڪئي، عشق ڪيو، خدا انهن کي آزمايو. پر اڃا عشق کي شايد صحيح مزو نه آيو، صبر کي اڃا مزو نه آيو. الله تعاليٰ جي ذات بابرڪات دنيا مجازي عشق جي دعويٰ ڪرڻ وارن کي ڪربلا جو نظارو ڏيکارڻ چاهيو. پيارا مسلمان ڀائرو! الله تعالي جي ذات بابرڪات انهي جي لاء امام عالي مقام سيدنا امام حسين عليه السلام کي چونڊيو پسند فرمايو. حضرت امام عالي مقام حضور نبي پاڪ صلي الله عليه وسلم کي الله سائين چار پاڪ نياڻيون عطا فرمايون، ٽي پٽ پاڪ عطا فرمايا. نياڻين عمر ماڻي ۽ شاديون ٿيون، پر منهنجي محبوب عليه الصلوة والسلام جا ٽيئي پٽ پاڪ الله سائين ننڍپڻ ۾ وري گهرايو. پيارا مسلمان ڀائرو! منهنجي محبوب عليه الصلوة والسلام جو آخري فرزند حضرت سيدنا ابراهيم عليه السلام ائين ٿيو مديني جا سائين ويٺا ها، سائين جي هنج ۾ ساڄي پاسي حضرت امام حسين عليه السلام جلوه افروز هئا، کاٻي پاسي حضرت سيدنا ابراهيم عليه السلام جلوه افروز هئا، ٻئي ننڍڙا شهزادان جبرئيل عليه السلام لهي آيو، عرض ڪيائين، مديني جا مير، الله پاڪ مون کي موڪليو آ ته توهان جي هنج ۾ ٻه شهزادا ويٺا آهن، انهن مان هڪ او مون کي ڏي، هڪڙو توهان رکو، هڪڙو مون کي ڏي. الله جا محبوب سوچ ۾ پئجي ويا. ٿوري دير کان پوء جبرئيل عليه السلام کي فرمايو، جبرئيل! مان پنهنجو پٽ ابراهيم عليه السلام الله کي ٿو ڏيان، الله جي حوالي ٿو ڪيان. منهنجا عزيز دوستو! جبرئيل عليه السلام عرض ڪيو، اسان جا پيارا محبوب پٽ پيارا هوندا آهن، ڏوهٽا به پيارا هوندا آهن، توهان امام حسين عليه السلام رکو ٿا، ابراهيم عليه السلام ڏيو ٿا، اهو ڇا راز آ؟ منهنجي آقا فرمايو، جبرئيل! راز اهو آ ته جي ابراهيم عليه السلام ويندو ته منهنجون اکيون جدائيء ۾ رونديون ۽ بي بي ماريان روندي، پر جي حسين ٿو ڏيان ته مان ته روندس پر منهنجي فاطمه زهرا روئيندي، منهنجي نياڻي خاتون جنت جو روئڻ مون کان برداشت ڪونه ٿيندو. سبحان الله. الله جي محبوب پنهنجو پٽ قربان ڪيو. هاڻي آخري فرزند هو مديني جي سائين جو حضرت ابراهيم عليه السلام الله سائين وٺي ويو. هاڻي ظاهر آ پيڙهي هلندي آ پٽ کان. منافقن کي موقعو ملي ويو، ڪافرن کي موقعو ملي ويو، اهي ٺٺول ڪرڻ لڳا. بازارن ۾، مانڊڙين تي، دڪانن تي، چوڪن ۾ ڳالهيون ڪرڻ لڳا ته مسلمانن جو پيغمبر بي پيڙهيو ٿي ويو، هاڻي سندس نسب ڪٿان هلندو، پٽ سڀ الله وٺي ويو آ. منهنجا عزيز دوستو! الله جي محبوب کي جڏهن اهي ڳالهيون پهتيون، مديني جا سائين ڏکارا ٿي پيا. مديني پاڪ ۾ الله پاڪ جبرئيل عليه السلام کي موڪليو، جبرئيل وڃ، وڃ منهنجي محبوب کي هيء سڄي صورت کڻي دلاسي طور پر وڃي منهنجي دربان پهچاء، منهنجي حبيب کي سلام چئو ۽ چئو، الله پاڪ ٿو فرمائي، انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان. ان شانئڪ هو الابتر منهنجا مٺا محبوب ڳڻتي نه ڪر، توهان سوچو نه اسان توکي گهڻي اولاد ڏني آ ۽ گهڻي اولاد ڏينداسين، فصل لربڪ وانحر توهان نماز پڙهو، قرباني ڪيو، ان شانئڪ هو الابتر اهي منافق، اهي ڪافر جيڪي تنهنجي لاء چئي رهيا آهن ته رسولن جو سردار، مسلمانن جو پيغمبر بي پيڙهيو ٿي ويو، نسب ڪيئن هلندو؟ منهنجا پيارا محبوب، انهن جون پيڙهيون تباهه برباد ٿي وينديون، انهن جا گهر ويڙها برباد ٿي ويندا، انهن جي اوطاقن کي تالا لڳي ويندا، انهن جي قبرن جو نانء نشان ڪونه رهندو، انهن جي اولاد ڪانه رهندي، انهن جو نسب ختم ٿي ويندو، پر پيارا محبوب منهنجو اوهان سان واعدو آ، مان پوري جهان ۾ تنهنجا ٻچا سيد سڳورا آباد فرمائيندس. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري پير نعري حيدري. پيارا مسلمان ڀائرو! الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجا راڻا! اسان توکي اولاد ڏني آ گهڻي ۽ ڏينداسين. هاڻي اها جيڪا ڏني آ اها ڪهڙي آ؟ علماء ڪرام فرمائن ٿا، الله تعالي جي ذات بابرڪات قرآن شريف ۾ فرمايو، النبي اولي بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم الله سائين فرمائي ٿو، اي مؤمنو! منهنجو نبي اوهان کي ساهه کان به وڌيڪ ويجهڙو آ، سندس گهر واريون اوهان مؤمنن جون مائرون آهن. ادا هاڻي نبيء جون گهر واريون ازواج مطهرات اسان ڪلمي پڙهڻ وارن جون مائون ٿيون ته پوء مديني جو سائين اسان جو ڇا رهندو؟ سبحان الله. بابا روحاني بابو يعني منهنجا محبوب توکي نسب واري اولاد ته ڏيندس پر هن جن تنهنجي مٿان ڪلمو پڙهيو آ، ايمان آندو آ، اهي به سڀ تنهنجا روحاني پٽ ۽ روحاني نياڻيون آهن. سبحان الله. دوستو! باقي تنهنجي پيڙهي اوهان جو نسب پاڪ اهڙو هلندو جو ڪنهن ڳوٺ ۾ جوکيا هوندا ته چانڊيا ڪونه هوندا، چانڊيا هوندا رند ڪونه هوندا، رند هوندا خاصخيلي ڪونه هوندا. اهي جيڪي به قومون آهن، ڪٿي ٻه قومون هونديون، ڪٿي ٽي هونديون، ڪٿي هڪ هوندي، ڪٿي چار هونديون، ڪٿي پنج هونديون ته پنج ڪونه هونديون، پر منهنجا راڻا مان اهڙو سلسلو تنهنجي اولاد جو هلائيندس جو هر ڳوٺ ۾، هر شهر ۾، هر ملڪ ۾، هر علائقي ۾، هر جهنگل جبل ۾ اوهان جا مائٽ، اوهان جي اولاد آباد ڪري ڏيکاريندس. سبحان الله. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري پير، نعري حيدري، نعري حيدري، علماء اهل سنت. پيارا مسلمان ڀائرو! اڄ توهان دنيا جو جائزو وٺو. حالانڪه مديني جي سائين جي اولاد اها آهي مديني پاڪ جي، عرب جي، پر بنگلا وڃو، هندستان وڃو، جتي به توهان ويندؤ منهنجي مصطفيٰ جي اولاد توهان کي ملندي. سبحان الله. هاڻي ڪٿي رهيو آچار سالار ڳوٺ، ڪٿي رهيو دريا خان ڳوٺ، ڪٿي رهيو ٺٽو، ڪٿي رهيو عمر ڪوٽ، پر جتي جتي توهان ويندا منهنجي محبوب جا ٻچڙا توهان کي ملندا. هي الله سائين پنهنجي حبيب سان واعدو پورو ڪيو. پيارا مسلمان ڀائرو! الله جي حبيب عرض ڪيو، منهنجا مولا! تنهنجو واعدو سچو آ، تنهنجو ڪلمو تبديل ٿيڻ وارو ناهي، پر. پر منهنجا ڪريم رب اوهان دنيا جو جوڙ، دنيا جي سسٽم جو سسٽم اهڙو رکيو آ جو هر پيڙهي هلائيندا آهيو پٽ کان، هر نسب هلائيندا آهيو پٽ کان، منهنجا ڀائر پٽ ڪونه رهيا، پوء هاڻي توهان منهنجي پيڙهي ڪيئن هلائيندا؟ الله پاڪ فرمايو منهنجا محبوب! توهان ٻين وانگي نه آهيو، ٻين ۾ توهان جو شان ٻيو آ. سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو، سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو، ڳائي ڳائي ٿڪان نه پورو حرف ٿيو، سهڻا شان تنهنجو. سبحان الله. منهنجا محبوب تون ٻين جيان ناهين، ٻين جون پيڙهيون هلنديون پٽن کان، اوهان جي پيڙهي هلائيندس، اوهان جو نسب هلائيندس، اوهان جي آخري نياڻي شهزادي سيده فاطمة الزهراء سلام الله عليها کان ۽ اهڙو نسب هلائيندس، اهڙي پيڙهي هلائيندس جو منهنجا پيارا دوستو قيامت تائين جهنگ جهنگ ۾ تنهنجا ٻچڙا آباد ڪري ڏيکاريندس. سبحان الله. پيارا مسلمان ڀائرو! هاڻي الله پاڪ پنهنجي محبوب سان ڪيل واعدو پورو فرمائڻ جي لاء حضرت مولا علي شير خدا رضي الله تعالٰي عنه سيده طيبه اما خاتون جنت سلام الله عليها کي چونڊيو. اهي ٻئي درياء پاڻ ۾ ملايا. الله سين فرمائي ٿو مرج البحرين اهي ٻئي درياء جڏهن اسان منتخب فرمايا پوء يخرج منهما اللؤلؤ والمرجان جڏهن اسان اهڙا ٻئي درياء ملائيندا آهيون ته انهن منجهان موتي ۽ مرجان پيدا ڪندا آهيون. مرجان، موتي کان مراد، علماء ڪرام فرمائن ٿا، امام حسن آ ۽ مرجان کان مراد امام حسين آ. سبحان الله. ٻئي شهزادا دنيا ۾ آيا. ۽ جڏهن ٻئي آيا ته ٻنهي جي اچڻ، امام حسن سائين رمضان جي 17 تاريخ، امام حسين شعبان جي 3 4 تاريخ کي دنيا ۾ آيا. جڏهن امام پاڪ آيا ته حضور عليه الصلوة والسلام پنهنجي هٿن مبارڪن ۾ کڻي مسجد نبوي ۾ آيا، فرمايائون، اي منهنجا غلامو! اڄ وڃي منافقن کي چئو، ڪافرن کي چئو، اوهان پئي چيو ته مسلمانن جي نبيء جي پيڙهي.